السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ میری یوٹیوب فیملی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میرے بھیݨیں بھرا سب خیر خیریت ہے؟ الحمدللہ اساں وی ٹھیک ہیں، سب خیر خیریت ہے۔ تقریباً 8 ݙینھ تھی ڳئن ویڈیو بݨائی کائنا ہاسے، کم وچ مصروف ہاسے، بالکل ٹائم ملدا کائنا پیا ہئی۔ تے بس ول اڄ ایویں کوئی تھوڑا جیہا ٹائم ملے سے، میں آکھیا 8 ݙینھ تھی ڳئن ویڈیو بݨائی نہیں سے، کوئی حال حویلا کر گھنوں بھراواں بھیݨاں نال۔ گلا خراب تھیا کھڑے، سویل نال جاݨا نا۔ چاہ پیتی سے تے کریندے پئے سپرے کھیلاں دے وچ، ونواݨاں دے وچ۔ کیوں بارش بورش دا ماحول، پہلے وی اللہ پاک نے رحمت چنڳی ݙتی، الحمدللہ بہترین ونواڑ، بالکل خوشحال، یعنی کہ ونواڑ کیا خوشحال، ہر چیز خوشحال ہے، تھی ڳئی ہے۔ تے ہݨ او سپرے کریندے پئے سے، بھئی ہفتے آلی مارا ول ݙسیندے پئن بارش۔ چلو بھئی واݨاں دے وچ، کھیلاں دے وچ سپرے کر گھنسوں، جیڑھا گند شند ہے نا، او کائنا ڄمسی، او ختم تھی ویسی۔ بس او سویل دے ٹینکی چئی کھڑے ہیں تے او لڳے کھڑے ہیں، سپرے کریندے پئے ہیں۔ کل جیڑھا ہے اساں گھا رلائے سے، ساݙا گھا مک ڳئے، اے گھا رلا پئے۔ تے اے سپرے اس پاروں کریندے پئے ہیں، اے جیڑھا ہے نا، بالکل اے جیڑھا گند وغیرہ ہے نا، اے بالکل سک سک ویسی، سڑ ویسی۔ جیڑھی کپاہ ہے، او ماشاءاللہ یعنی کہ نا بہترین جوڑا سی، یعنی کہ فائدہ ہے، نقصان کائنی۔ بس اوہو کریندے پئے ہیں، ٹینکی ہتھ آلی چئی کھڑے ہیں، ٹینکی سویل دا یعنی کہ نا پمپ مار مار تے ٻانہاں دے وچ درد ہے۔ تے بس او حسن کوں میں آکھیا بھئی جاݨا نا سپرے ٹھڈے ٹھڈے لے کر لوں۔ تے ول ٻیا جیڑھا کم ہے میں آکھیا او بعد وچ کریسوں، سپرے والا کم جیڑھا نا مکا گھنوں۔ سورج یعنی کہ نا ڈھیسر دا تقریباً ٹائم تھی ڳیا 7 دا، تے ہݨ دھپ بڑی تیز لڳدی پئی ہے، تے لیکن ہوا ہے صحیح، لیکن گھٹ ہے، لیکن تپش بڑی ہے سورج دی بالکل۔ چلو میں آکھیا کوئی ڳالھ نہیں، کم مکا گھنوں، اوندے توں بعد ول جیڑھا کم ہے او کریسوں۔ تے ساݙے چینل کوں مارو سبسکرائب، تے ول اساں بھرینے ٹینکی پاݨی دی، تے ول سپرے شروع کرینے۔ سوہݨا چاہ وا، چاہ وا میری جیندا۔ ہݨ میں پہلے پاݨی، اے سپرے پا لواں، ہیں؟ توں پینے؟ او جیڑھا ادھورا لیٹر ہے؟ جی۔ چلو ݙیکھاں، چوکھی بچی پئی ہے۔ فل زیادہ نہ بھریں۔ ہاں، بھر، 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 بھر۔ گلاس کوں ٹیڑھا نہ کر نا، سدھا کر۔ پلٹ ݙے۔ ٻیا کتنا ہے؟ سدھی کر نا گلاس ہی۔ چل اتھے سائیڈ تے رکھ ݙے اتے۔ ٻیا لیٹر کھول، ایکوں رکھ ݙے انگلے سوں۔ ٻیا لیٹر کھول۔ ٻیا لیٹر کتھے؟ اے سارے ایکڑ تے خرچہ پوندا پئے، 12 12، 24، 25، 2500 روپے دا، یعنی کہ 2 لیٹر ہن، 1250 دا 1 لیٹر۔ ٻئی پرہاں کر آئے سے، باقی ایہا راہندی پئی، کوئی چار پنج ٹینکیاں راہندیاں پئین۔ تے او ٹھڈے ٹھڈے لے، اتوں، اتوں پڑ ݙے نا، سیل اتوں پڑ ݙے نا، میری جان۔ اے ݙیکھ، سوکھا کم کر۔ اے آرام نال ہیکوں فل کر۔ چلو، اتے ڈھک ݙے تے رکھ ݙے، بھئی ایویں اگر پیر وغیرہ لڳدا ہے تاں خراب نہ تھیوے۔ چل، ہݨ ایندے وچ پاݨی پا۔ پا ݙے، پا ݙے، پا ݙے، پا ݙے، پا ݙے۔ آرام نال۔ فل بھر ݙے۔ پاݨی چا آیا وے، اتھ پئے۔ تریہہ لڳ ڳئی، میں کہ کوئی پاݨی پی گھنوں، گلا بالکل خشک تھیا کھڑے۔ اوندے توں بعد ول کرینے اللہ دا آسرا، ول چینے ٹینکی تے ول کرینے سپرے۔ اے ہاں، لیٹر انگال دے وچ ساݙے ٹینکی فل کر رہے۔ اے کل گھر لائے سے، کبوتر ماشاءاللہ آئے بیٹھن۔ تے ٻاجھری سٹی سے، او ٻاجھری کھاندے بیٹھن۔ لیکن جیڑھا جیڑھا داݨا اتے پئے نا، جیڑھا داݨا اتے پئے، او داݨا وی چیسن۔ کیوں کجھ تاں وچ ہلاں دے وچ پوریج ڳئی تلے، یعنی کہ نا زمین دے وچ لک ڳئی، باقی جیڑھا اتے اتے جیڑھا داݨا پیا ہوسی، او صاف ظاہر ہے انہاں پکھیاں چڳݨا ہے۔ تے انہاں ہی تاں کیویں آہدن نا، کھاوݨی ہے۔ اللہ پاک یعنی کہ، اوئے نہ اݙاویں آ یار، آپے اݙن۔ چھوہر کھڑا ہے تے اوں ڄاݨا نا کھڑ تے کبوتر اݙائن چا، بھئی توں نہ اݙا۔ کو گلاس کائنی پیا نا، ہݨ بوتل نال منہ لاواں یار، ایݙی وݙی بوتل ہے 2.25 لیٹراں دی۔ پتہ لوگ کیا آہدن، آہدن زمیندارا سکھا ہے، لیکن زمیندارا اڄ دے ماحول نال، اڄ دے روٹین نال، اڄ دا جیڑھا ٹائم چلدا پیا، زمیندارا سکھا کائنی، بالکل ہی سکھا کائنی۔ ہر شے مہنگائی۔ تے اوویں آکھیا نا، لیکن جیڑھا اڄ دا رجحان تے جیڑھا ٹائم لڳا پیا نا، میں تہاکوں ڳالھ کریندا پیاں بھئی زمیندار سکھا ہے، لیکن سکھا کائنی۔ اڄ جیڑھا ٹائم تے ماحول، اڄ ڈی اے پی دی ٻوری پہلے 10,000 روپے دی آئی، تے کل دی ڳالھ سݨدے پئے ہیں بھئی ریٹ اوندا ڈھیسر دا اتے ڳیا کھڑا ہے۔ اے پوری تصدیق کائنی بھئی کتنا ہک اتے ڳیا کھڑا ہے۔ ݙیکھ گھنو، گندم کولوں ݙیکھ گھنو، 2800 تے 2500 نال گندم وکدی پئی ہے، تے کھاداں the rate اتے ہے۔ زمیندارا کݙوں یعنی کہ نا خوشحال ہے؟ کائنی، بالکل خوشحال کائنی۔ اے ہݨ ایہا سپرے چا آئے سے، تقریباً 2 کلاں دی سپرے چا آئے سے۔ 1 ایکڑ دا خرچہ تھیندا پئے 2500 روپیہ، 5000 روپیہ 2 ایکڑاں دا۔ صرف تے کیا ہے، ایں پاروں کریندے پئے وچ جیڑھا بھئی گند گند ہے نا بھئی او ختم تھی ونڄے۔ بھئی کیوں گند دے نال ونواڑ کوں بیماری زیادہ لڳدی ہے۔ بھئی او صاف ہوسی نا، کھاد وغیرہ لیسوں، او پودے کوں ٹھیک اثر پوسی، تے لیکن گند نہ ہوسی نا، او جیڑھی بیماری وغیرہ ہے او گھٹ وی لڳسی۔ کیا کرے ول بندہ، کرݨی تو ضروری ہے۔ ݙیہدے پئے پنگھر پاݨی تھئے ٻیٹھے۔ سپرے جیڑھی ہے نا، اساں فائنل کر گھدی سے۔ اوئے ہوئے ہوئے، اللہ پاک سوہݨے، یعنی کہ ہوا گھولی کھڑے۔ تہاکوں نظر آندے پئے ہوسن، پتے ہلدے کھڑے ہن۔ ہݨ ساہی کڈھیندے ٻیٹھے ہیں۔ سپرے والا کم جیڑھا ہے نا، فائنل تھی ڳیا۔ ہݨ وینے دھانے دھونے، کوئی ناشتہ کرینے۔ ناشتہ کریندے تاں ست بسم اللہ، آؤ تہاکوں ناشتہ کراؤں لسی مکھݨ نال۔